استأشج إنفلوب سمرة مصابو بقطع يجزء خدم برهانة سماين مدرن زي الطبق أما نكدي دبدابي خفيت كامن باب مطمسيل إيو زرعيو عارفو تزناني وابعرات تقديم إيو زنبوبو نمون ممهرتو سمرة خبد السواز مسألو دبدابي مصابو بجيزيو ناب جزء أتو روزا كهوسبيتال كتوصيا لومي استحاوس سمعت اللي نقوهاويخو ناب جبوت حساب كبصحي كألن جز أخت أتو يا روزا نسخة جزاء أتيو أبعرات متر أسقني أو على خب قنخي خبلا ديو أو كد مولدا مسل كركب ديو زيتات عرفتي خلقي وزو على إتا أب إيدو زلا ستاريك قلبو صلواتو نبرهانا أسمرها تبل كابزبل يبلون كمس بلا ناي توماس دبدابي مخانو قدمي مخفاتو الرقاقزة توماس كاب شوعي كفلي جميلون ممهارتون استبقى أركنة اللوهم توماس دبدابي خصحفنا بنبر كبي صحفن مأتوي خيط صحفة نبحاتتا زليقو نات كايلو يدمدم اتي استأشجة خفيتو نبتم فيدلات انتو عرفة بقرماوي قدماوي هاي لسلاسي فقات كأسر كان بهالا تمرتي جمرال زبل متوقعات معلمشة تنبيبة ناتكا توماس برهانة الصحاحفة توماس اسحاقو أسحيقو ندحريت ماليسو حدا نقر أذكرو كابتن زحلف عامتات كاب عامت حدا ورحي حدا معلتي اتا ورقت أب إيدو جبيتو أب عراتو تقدمو اللينا قريتو زحلف فتشة السرطة تشعت 55 عامة مرات فرنجي مشت سوني بجيزيو برهانة جزء أتيو نيرو برهانة أب نقص هاي لسلاسي زمرر تصليك نيرو أب عراتو قدميلو هاي لسلاسي النصفنا ومحاورون دا ذكر حزنة زحزن تقبار قديفو خالي أخذكر دليو من كسا أسس أنا اللي نقو تربشة زي عفنا بسلام تخبيبهم أب معبالة حيلم زنبرو عدتات بهاللي نقو دحسسة تقاس قد كبلون دا بحررة ورطرات مسلي ترعيو حوسيها تفتف بقرن أفريكا جمرة بقبسي باليساريو كينات عراب قلت قلبو لمس إسرائيل أباي حاريت لبيسو نستقاص على مريت قبسيا تركسو مريت لملمت أتكلت بوقلو الرانشي بوهارو اتوم شيخات كنطبوهم وصيوهم قالي أسوان قدب ترعيو صبل أباين إيكيبيا يتقاد سندابلة تنادد فلق أباي تختيلو قلقل ورده سودان دو جنفاويان بتميتن حمامن ترفريفهم أو إقري عبي تقراب سميناويان سبتان جبيتهم أب رسم كأندرو دانكير هوخو كنفرو نخيسون إيكيبيا تأمتا حوسي أرزو بقى سلامن در مسيلة ترأيبتو هل تآخير خواق أن أقبل الإرترات ومصو تركو سيف مزيزو كبسي قمل سئنو تاليان نم أخل آتيو نوتاقي خقبر ينتو قتي نوتاقي أسمرا دبلق نقتبل تكاتل يتحوي قلتفوز طف أي مسل أو وشتقن فخميبل كابتي وشتي هلالتا حد مسلي جزيفو تقلقلو قلتفي فولتون كاب ما جحجح زقن طوع مباوحيدون هاي لسلاسي هابو شعو زنبرا مرح منقست إرترا هاي لسلاسي تقبلو شعون زنبرا إرترا وجنرال دربيلو بتحقواس كل التأداو زوك حقفو نت مباوا اتي مبابا قيح نتوغا جنرال تسركحا اتي مرئيت كقوار صنو أي كألن نايت صباح برتقو ريس لزلوو برهانا بحوسي هاتفتف نتي جنرال كالعلو دليه تصورو نمبرق تونجفا وزمزم زبل دمسي تسمعو أب سموال استفرار قلبي استشكمت هاجر كونت بعليت خفافيلهم والتهدرا وتعليم كعلمو كاب سيد باري تخويلهم سلام يهبكم يلوم حلفنا بكينيا عليت كيكيو أرما ماو حيزم كالسو تييت إنجليز كم بردا بزبانمون ترقف جمو كينياتا أنفت اندحبرة ناينس أنت بانديرا عتيرون سمعتات نهلينا سؤلت قبسح جولس نيريري نايت حقواس ربربي يخصدلو ترأيو زلق يقوريلو وردام قصيلو نم أخلي أفريقيا زلقا باتريس بومبان هزبي كونغو والعيلو صارها صينت ترير كارسي أبز قبرلون نحدنت كونغو أبز أريلون
بعدويان جزأتي سلسقو نبمبا قتلهم كينات حد كل عقبرو نبهلا وحكمنا تببتي تانغانيكاويان ጥይትና ማይ ዝልውጥ ሰሪሕና ኢሎም ምን ሰራዊት መጅማጂ ዓዲሎም ትዋግኡ ምስ ዘርአኛታት ዓዱ ሰረጠ ኣብ ደቡብ ኣፍሪካ ምስ በጽሐም መሊኡ ንሰላም ቀበጻ ካብ ታሕቲ ንላዕሊ ደየበ ንምዕራብ ገጽ ኣግለሰ እኩብ ህዝቢ ሴኔጋል ረአየ ዝንበብ ዘለ ግጥሚ እንዳሰምዑ ናይ ሲንዳር ሴንጎር ብዝበደነ ሓመድ ሰሃራ ኣብ ዝተሸፈና ዓድታት እንዳሸለኸ ውዳበታት ከጠንክር ተረአዮ ሳሙሬ ትሬ ንኣፍሪካ ሰላም ሰኣንላ ጭንቀት ተመልኦ ለይቲ ኤርትራዊ ጀነራል ኣብ ኣጂብ ዝርከብ ቤት ጽሕፈቱ ኣኪቦም ዘምስየ ኮማንዲስ ጥብቂ ትእዛዝ ሂቡ ኣሰራበቶም ናይ ጽባሕ ሰልፊ ዝቕተል ቀቲሉ ዝእሰር ኣሲሩ ሙሉእ ብምሉእ ከፍሽሉ ተዳለዎ ኣፍሽሉ ናብ ሃይለ ስላሴ ሪፖርት ዝገብረላ ሰዓት ተመንየ ሰዓቱ ጠመተ ናይ ለይቲ ሰዓት 7 ቀልጢፉ ክድቅስ ኣለዎ አንጊዩኑ ምትሳዕ ሰንበል ዝርከቡ ኣባላት ኮማንዲስ ብወታደራዊ ዕጥቁ ተዳልዮም ናይ ተበገዝ ትእዛዝ ይጽበዩ ኣለዎ ናበይ ከም ዝወፍሩ ንመን ከም ዘጥቅዑ መራሕቲ መጸቢቖም ፈሊጦም እዮም ቤት ማእሰርቲ ካዚርማ መሰሎኒ ክፍልታቱ ንዘምጽኦም ከተኣናግዱ ቁርባት እዮም ከምቲ ልማዶም ደም ትርካስ ቀንዛ ምስማዕ ናይ ዓመታት ልምዲ ኣለዎም 1958 ዓመተ ምህረት ፈረንጂ ወጋሕታ ጎደና እተገመነን ስጋዕንታ ማርያም ኩሎም መንገድታት ብተምሃሮን ሸቃሎን ሰልፈኛታት ኣብ ዝተወሰነ ሰዓት ተመልኡ ብቕድሚት ባንዴራ ኤርትራ ኣምሪሖም መሪሕና ኣውርዩ ነጻነት ንኤርትራ ናይ ስራሕ ሰዓታት ይቀነስ ውሕስነት ስራሕና ይረጋገጽ ዝብሉ ጨውካታት እንዳጨርሑ ንቅድሚት ኣምርሑ ብወነ ዲሞክራሲያዊ ሕቶ ሒዞም ሰልፎም ቀጸሉ ብርሃነ ምስ ቶማስ ኮይኖም ካብቶም ሰልፈኛታት ቁሩብ ርሕቕ ኢሎም ጎኖም ቀጸሉ ጩርሐታት ተጨርሑ መዝሙራት ተዘመሩ የኤርትራ ዘመጉሱ ኣብ ከተማ ኣስመራ እውን ብደቃ ተሓጒሳ ምንለን ብዘይከኹም ትብል ትመስል ነይራ ነቲ ድሙቕ ሰላማዊ ሰልፊ ናይ ሰልፈኛታት መዝሙር ኣያቋረጸን ቶማስ ሓንሳእ ንቕድሚት ሓንሳእ ንድሕሪት ክመላለስ ጸኒሑ ናብ ብርሃነ ተጸግዐ ረአናት ቅድሚት ኢልዎ ተሃዊኹ ብኮማንዲስን ፖሊስን ከም ዝተኸበቡ ብርሃነ ፈለጠ ቶማስ ኢሉ ንጎኒ ኸጥምት ምስቶም ቀዳሞት ሰልፈኛታት ክጎይ ረአዮ ድድሕሪኡ ክስዕብ ክፍትን መሬት ብተኽሲ ተናወጸት ርህራሄ ካብ ነፍሶም ቶማስ ዝተወድአ ኮማንዲሳት ምላሽ ጥይት ኮነ መልሲ ክህብዎም ናብ ዘይኽእሉ ተምሃሮን ሸቃሎን ጥይት በተኑሎም ፍትሓዊ ሕቶ ወረቐት ሒዙ ንዝተልዓለ ተምሃራይን ሸቃላይን ጥይት መለስሉ ደንጎላን ጥይትን ተጋጠሙ ብርሃነ እግሩ ናብ ዝመርሖ ክስድር ጀመረ ኣውያትን ድምፂ ጥይትን ከበቦ ናብ ዝኸዶ ሰኣነ ሓደ ነገር ኣብ ርእሱ ክነኽኦ ተሰምዖ መሬት ጸልመቶ ድሕሪ ሰከንድታት ኩሉ ነገር ክርኢን ክሰምዕን ኣይከኣለን ኣብ ሳልሳይ መዓልቲ እውን እሰርዐ ኣብ ቤት ማእሰርቲ ዕድምኡ ንቤት ማእሰርቲ ኣይበጽሕን ነይሩ ሕጊ ኣይፈቕደሉን ግን መላኻይ መንግስቲ ሕጊ ይፈልጥን ሕጊ ጥሒሱ ናብ ስልጣን ስጋዕ ዝወፀ ዘስካሕካሕ መግረፍቲ ተቐበለ መጀመርታ እዋን ሰብ ኮይኑ ኣራዊት ከም ዘሎ ፈለጠ ድሕሪ 6 ወርሒ ካብ ቤት ማእሰርቲ ምስ ወፅቐ ተማስ እውን ወፂኡ ረኸቦ ክልቲኦም ናይ ቃልሲ ወንኦም ተሰይሩ ትምህርቶም ቀጸሉ ናይ ብርሃነ ተደዊሉ ናይ ቶማስ ተቐቢሩ ናይ ቶማስ ደብዳቤ ክገጾ ዘይከኣለ ስምዒት ፈጠረሉ ንሮዛ ክፍለያ እታ ዝፈትዋ ሮዛ ኣብ ኣስመራ ገዲፉዋ ኸይድ ጽባሕ ንሮዛ መርድእ ከስምዓ ክውስነ ኣይከኣለን እታ ውሳነ ሓንቲ እያ መመረፂ ዘይብላ ትምህርቲ እንተተጀሚሩ ምጅማር ነታ ደብዳቤ ብኢዱ ጨማደዳ ነታ ንሮዛ ዝረኸበላ መዓልቲ ክረግማ ክውግዛ ደለየ ኣፉ ከፊቱ መሊስ ዓጾ ሮዛ ዝረኸበቶ መዓልቲ ወዲሳ ኣኽቢራ ዓመታዊ ናይ ውልቀ በዓልኻ ጌርካ ዝብል ስምዒት መጺሉ ብዛዕባ ትምህርቲ ምጅማሩ ክፈላለዩ ምዃኖም ክነግራ ወሰነ ንዘይተርፍ ነገር ክሓብ ኣይደልየን ዘለውኦ መዓልቲ ቆጸረን 5 መዓልቲ ዝሓቐፈተን ሰዓታት ክድምረን ፈተነ ናይ መከራ ሰዓት